گوادر میں اینٹی کرپشن اسٹیبلشمنٹ بلوچستان کی جانب سے ورلڈ اینٹی کرپشن ڈے کی مناسبت سے ڈسٹرکٹ کونسل ہال گوادر میں پروگرام کا انعقاد کیا گیا۔ پروگرام میں ڈپٹی ڈائریکٹر اینٹی کرپشن مکران ڈویژن فرید سخی بلوچ، پرو وائس چانسلر گوادر یونیورسٹی ڈاکٹر منظور بلوچ، ایڈیشنل ڈپٹی کمشنر گوادر تابش بلوچ، اے سی پولیٹیکل تربت محمد جان، ڈی ای او فیمیل بلقیس سلیمان اور دیگر نے خطاب کیا۔ اسپیکرز نے کرپشن کی روک تھام، اینٹی کرپشن ڈے اور اینٹی کرپشن آگاہی سیمینار کے انعقاد کے حوالے سے اپنے خیالات کا اظہار کرتے ہوئے کہا ہے کہ کرپشن ایک ناسور ہے جس کی روک تھام ہم سب کی ذمہ داری ہے۔ کرپشن نہ صرف اداروں بلکہ ملکی معیشت کے لیے بھی بہت خطرناک ہے۔ انہوں نے کہا کہ سماج میں اینٹی کرپشن کے حوالے سے پروگرام کا انعقاد کرنا وقت کی ضرورت ہے، جس سے لوگوں میں اداروں کے حوالے سے معلومات حاصل ہوں گی۔ مرچی انٹرنیشنل اینٹی کرپشن ڈے 9 دسمبر ءِ مناسبت ءَ باید سیمینارے کتا۔ من سرپد بیں اویئرنیس سیشن اے معاشرے توکا باز اہمیت داراں۔ ما مرچی گورنمنٹ آفیسرز ہرچی کہ مئے ڈپارٹمنٹ بوتگاں، ایشاناں انوائٹ کتگاں، سول سوسائٹی ءِ نمائندہ ادا موجود بوتگاں۔ تو اے اویئرنیس سیشن ءِ بیسک پرپز ایشیں کہ ما مخلوق ءَ را سرپدی بدیاں و عام پبلک، عام عوام کہ استیں، آہانی توکا ہمے اویئرنیس بیتیں کہ آ جاگہ کرپشنے گنداں، آ سرپد باں کہ یک ڈیولپمنٹ پروجیکٹے توکا خرابی استیں یا دگہ ہرچی کہ کرپشن ءَ ریلیٹڈ معاملات استاں، آ اینٹی کرپشن ءَ رپورٹ بکناں۔ اویئرنیس سیشن امپورٹنٹ آں۔ و مرچی، انچو کہ من ساری ءَ گوشتوں، 9 دسمبر انٹرنیشنل اینٹی کرپشن ڈے، تیوگیں دنیا ءَ اے روچ سیلیبریٹ کنگ بی۔ ما ہماگی مناسبت ءَ اینٹی کرپشن اسٹیبلشمنٹ بلوچستان ءَ بی ما ادا ای گوادر ءَ ای پروگرام اڈ داتا۔ مروچیگیں کہ سیمینار تو گوشت کنے انٹرنیشنل ڈے ءِ حوالہ ءَ اینٹی کرپشن ءِ، اینٹی کرپشن مکران ءِ نیمگ ءَ ادا آرگنائز کنگ بیتا، برجم دارگ بیتا۔ ایشی ءَ چہ اے بی کہ قطرہ قطرہ سے دریا بنتا ہے۔ آئی ءَ چہ ایشیں کہ آستہ آستہ کہ مرچی زی بازیں مردماں معلوم نہ بیتا کہ اینٹی کرپشن ڈپارٹمنٹ ہستیں۔ مرچی حال توکا انچو مچی اتکا، مختلفیں طبقہ فکر، مختلفیں مردم، سول سوسائٹی ٹی ما سنگتاں آئی نمائندگی کتا۔ وڑیں اویئرنیس پروگرام ہم دیمتر باں، کنٹینیو باں۔ اور ما استیں عوام ءَ را ہم اے میسج دیگ لوٹاں، مئے استیں کجام بھی حوالہ اینٹی کرپشن ءِ کیس ءِ مسئلہ ءِ مئے سرکل آفیس استاں اور اے حوالہ ما انگت دیمترا پروگرام ءَ کنٹینیو کنت۔ ذمہ داری درستینانی، میڈیا ایں، ڈپارٹمنٹ آں، گیشتر سوسائٹی ایں۔ اے وڑیں چیزاں پوائنٹ آؤٹ بکناں، بیا ہمے آفیس ءَ ما سرپد ببیں، ایشانی استیں کیسی ہما وڑے ڈیل بیں اور انشاءاللہ مئے آفیس ءَ چہ آہانی مسئلہ حل بیت۔ کرپشن کی روک تھام میں پبلک ایڈوکیسی، پبلک اویئرنیس اور ٹیکنالوجی کی مدد سے بھی کرپشن کو کم کیا جا سکتا ہے۔ پروگرام میں محکمہ لوکل گورنمنٹ، محکمہ ہیلتھ، محکمہ ایجوکیشن اور سوسائٹی کے ذمہ داران نے شرکت کی، جبکہ اسٹیج کے فرائض فاطمہ آدم نے سر انجام دیے۔ وش نیوز، گوادر، بلوچستان۔